وچ عشق حضور دا نہیں۔ او ناقابل انسان اے، ودا اپݨے آپ کوں جو سمجھے، ساݙے واسطے او حیوان اے۔ اے میں نہیں آہدا، ایویں آہدا اے میݙے رب دا پاک قرآن اے۔ بس مکدی ڳالھ مکاؤں اݨ کھٹ، وݙی شان حضور دی شان اے۔ کروں کیوں نہ شکر ادا تیݙے۔ میں انتہا دی توجہ چاہنداں تے جنہیں لوگیں تک وی اے میرا پیغام، اے میرا شعر پڄے، اگر سمجھ آوے میرے شعر تاں میرے واسطے دعا ضرور کرے۔ کروں کیوں نہ شکر ادا تیݙے، سب خوشیاں دے انبار ݙتی۔ ساݙی سوچ توں وسل آباد کیتے، سب اے جتنا توں پیار ݙتے۔ سبحان اللہ بابا۔ ساݙی سوچ توں مسئلہ ٻاہر ہے، ساکوں جے جتنا توں پیار ݙتی۔ سردار نعیم خان صاحب، توجہ کرو، تساں اݨ کھٹ، اݨ کھٹ دے اتے ٹھردو، تے اتھاں اݨ کھٹ کیویں استعمال تھیا کھڑے جو اساں اݨ کھٹ خوش، اݨ کھٹ ہیں۔ اساں اݨ کھٹ خوش، اݨ کھٹ ہیسے۔ کیوں ہیسے؟ کیوں ہیسے؟ سب حصے وچ سرکار ݙتی۔ تیݙے مالک ہن احسان وݙے، ساکوں اپݨا عربی یار ݙتی۔ او میݙی چین کیتے دل سکدی ہئی۔ بابا، ہک بندہ ڈھیر گناہ کریندا ہا، ول اوکوں خیال پئے ڳئے۔ آکھے، یار، میکوں اللہ اکھیں ݙتے، اللہ میکوں اولاد بے عیب ݙتی ہے، اللہ میکوں ہر چیز ݙتی ہے۔ میں اڄ مالک کنوں ݙر تے نا، اڄ میں مسیت اچ ویندا پیاں تے اڄ مالک کنوں اپݨی بخشش کرویندا پیاں۔ تے فرمان وی ہے میرے اللہ دا، اللہ آہدے میرے اتے یقین رکھو تے بندے تے امید رکھو۔ بس اوہی میں یقین کر تے نا، تے میرے مالک دی بارگاہ اچ ڳئے، تے بھلا میکوں جیڑھا کجھ آکھیس، میں تہاکوں بند سݨیندا پیاں۔ آکھیس جو میݙی چین کیتے دل سکدی ہئی۔